اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ ولایت، نعرۂ حیدری۔ آواز بلند صلوات۔ اللہم صل۔ مجلس پاک دی قبولیت واسطے اچی صلوات پڑھو آل محمد۔ کوئی لمبی چوڑی مجلس نہیں پڑھنی۔ میرے بعد بزرگ ذاکر منبر تے موجود ہن۔ ناں میرے قیصر عباس قیصر، استاد محترم زوار لیاقت سمند دوانے دے شاگرد ہاں۔ اپݨا تعارف نہیں کراوݨا، انہاں دا تعارف کراوݨا جنہاں کائنات نوں اللہ دا ناں ݙسائے۔ پڑھساں ایویں جیویں نمازی نماز پڑھدا ہے۔ مل کے صلوات پڑھو بآواز بلند۔ آہدا پیاں دور سائنسی ہے، درس ٻہوں ہن، جتھاں ونڄو بے بہا پڑھائی ہے۔ دور سائنسی ہے، درس ٻہوں ہن، جتھاں ونڄو بے بہا پڑھائی ہے۔ پڑھاوے نقلیں دے نال بھاویں سند دے مل دی ہوا پڑھائی ہے۔ نماز وچ نہیں امام شامل، ایندی تاں ہر جا ایہا پڑھائی ہے۔ حسین شامل جو تھئے نماز اچ، رسول ݙساں ولا پڑھائی ہے۔ اتھاں نبی کوں توں آکھیں آ چا، میں کیا پڑھی ہے، تیں کیا پڑھائی ہے۔ اتھاں تاں توں وی سوچیندا رہ ڳئیں، حسین ایں حال مست ٻیٹھا ہے، ایویں نظردا ہے نبی دی کنڈ تے نماز دا سرپرست ٻیٹھا ہے۔ ایویں نظردا ہے نبی دی کنڈ تے نماز دا سرپرست ٻیٹھا ہے۔ بمعہ صحابہ نبی سجود اچ، حسین کنڈ تے سوار ٻیٹھا ہے۔ نماز بھن بھن صحابی ݙیہدن، حسین پکڑی مہار ٻیٹھا ہے۔ اے سر اٹھیندن تے وت جھکیندن، وکیل وحدت وقار ٻیٹھا ہے۔ ثنا دی مقبولیت دے کیتے دعا دا پروردگار ٻیٹھا ہے۔ میں آہداں حسین دی حب نوی وی دل وچ، تے کہیں مسیت اچ نہ مار پھیرے۔ کیوں؟ نماز جیندی اے او تاں من ڳئے، نماز گھٹ اے حسین ڈھیر اے۔ ہتھ اتے حیدری۔ صلوات مل کے پڑھو آل محمد۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ اچی صلوات۔ صاحب التاج والمعراج سيدنا وشفيعنا أبي القاسم محمد، محمد المصطفى وأشرف الأنبياء والمرسلين، صلوات۔ وعلى سيدة الجليلة المخدومة المقدسة الطاهرة المطهرة العالمة العاملة الصديقة الكبرى وسيدة النساء العالمين۔ اکھاں بند کر کے صلوات۔ وعلى حسن المسموم وعلى حسين مقتول بارض کربلا ݙکھیاں تے لٹیاں، بھیݨیں دا نمازی بھرا وکھرا۔ وعلی السیدۃ الجلیلۃ المخدومۃ المقدسۃ الطاہرۃ المطہرۃ العالمۃ الکاملۃ الصدیقۃ الکبریٰ وسیدۃ نساء العالمین۔ عابد کوں رات روا ڳئے دربار شام۔ بسم اللہ کراں، نوکر ہاں جی، بسم اللہ کراں، نوکر ہاں، میں لکھ دفعہ آکھاں، بسم اللہ کراں، جی جی، میں نوکر ہاں۔ بسم اللہ، بسم اللہ۔ عابد کوں رات روا ڳئے دربار شام، نہ ہووے ہا شام، نہ رلن ہا علی دیاں شریف دھیاں۔ واہ واہ۔ بسم اللہ کراں، میں نوکر ہاں۔ بسم اللہ کراں۔ عابد کوں رات روا ڳئے دربار شام دے، او اوکھے سفریں تے تنگ ڄائے نروار شام۔ بسم اللہ کراں۔ مولا زندگی دا۔ بسم اللہ کراں۔ میں نوکر ہاں۔ بھراواں دے بعد کتری شہر، بازار، جنگل، صحرا، بن پلاݨیاں اٹھاں دا سفر نبیڑ کے علی دی شادی شام دے خونی پتݨ دمشق دے ٻاہروں آئی۔ دمشق او شہر ہے جتھے ہر جا نالوں سیداں تے ڈھیر مصیبت آئی ہے۔ سجاد نوں تکلیف زیادہ ہوئی ہے۔ او ملتان آلیو، ایݙے اوکھے محمل دا سفر گزار کے علی دی دھی دمشق دے خونی پتݨ دے ٻاہروں آ کھڑی ہے۔ ہک ݙینہہ نہیں کھڑی، ݙو ݙینہہ نہیں کھڑی، پورے ترائے ݙینہہ کھڑی رہی ہے۔ پہلے ݙینہہ شمر پچھیا کیں دی ہاویں، اڳوں جواب ملیا حالے بازار نہیں سجے۔ ݙوجھے ݙینہہ شمر پچھیا کیں دی ہاویں، اڳوں جواب ملیا ہے حالے بدمعاش نہیں آئے۔ واہ واہ، نوکر ہاں، میں نوکر ہاں، بسم اللہ۔ تریجھی دیہاڑ علی دی دھی کوں کھڑدیاں آرڈر آئے، دھی علی دی کوں آکھو، تیݙے پیو دی شاہی نہیں، مدینہ نہیں، نجف نہیں، اے شام ہے، پیدل آوے۔ ممبر دی قسم ہے، سجاد دے ہتھاں تے چٹھی آئی ہے، رات ونڄ پئی ہے۔ جیویں محمل اچ ٻیٹھی ہے، رو کے آہدی ہے، ماری ٹرݨا میں، رات تیݙی ودھ پئی ہے۔ آہدا کھڑا ماں کمینے حاکم دا آرڈر آئے، علی دی دھی ٹردی آوے۔ واہ واہ، واہ واہ۔ میں نوکر ہاں۔ جی، میں نوکر ہاں۔ اٹھ توں لہہ پئی۔ ممبر حسین دی قسم ہے، اڄݨ مریم کبریٰ ٹری نہ آئی۔ بے غیرت اعلان کیتا، پتھر مارو، بازار سجاؤ، باغی دیاں بھیݨیں آ ڳئیاں۔ اعلان کریندا ڳئے، رش ودھدا ڳئے، علی دیاں دھیاں دے سراں تے پتھر لڳدے ڳئے۔ ہک پتھر لڳیا ہے حسین دی 4 سالاں دی دھی دے سر اچ۔ ممبر دی قسم میں نوکر۔ نہیں آکھیا پتھر نہ مارو، نہیں آکھیا رعایت کرو، نہیں آکھیا مینوں بھراواں دیاں سانگاں دے نال ٹورو۔ میݙے پیارے بھرا ہن، ہر موڑ ہر چوک تے ایہو کجھ آہدی آئی ہے، چادر ݙیو، اڳلے چوک تے ولا ݙیساں۔ ممبر دی قسم ہے، مسلماناں چادراں نہیں ݙتیاں، عیسائیاں دے محلے چ آئی، عورتاں چادراں ݙتیاں۔ پہلی بی بی پائی آئی، اڄ آخری دے سر تائیں نہیں آئی، جو بھرا دا قاتل لاہ لئیے۔ رو کے عباس دی آواز آندی ہے، ہݨ تاں لہیندے پئے نی، منگدی کیوں ہے؟ آہدی ہے، غازی، میں علی دی دھی ہاں۔ سامعین محترم، تشریف لاتے ہیں فخر الذاکرین۔